بھراوو، دوستو، جیں ویلے اساں اے پیناسر بݨیندے پئے ہاسے، اوں ویلے محمود بھائی آکھن بھئی قاری صادق صاحب دی تصویر کائنی ساݙے کول۔ میں اوں ویلے فون کیتا قاری صاحب کوں، میں کہیا تہاݙی ساݙے کول تاں تصویر کائنی۔ اوں ویلے فوراً میکوں واٹس ایپ کر ݙتی۔ میں او تصویر ݙے ݙتی انہیں کوں، اوندے وچ اشتہار وچ آ ڳیا اوندا ناں۔ کل انہیں دا جنازہ ہا، ایکسیڈنٹ تھی ڳئے، تقدیر نال، قسمت نال، 12 ربیع الاول کوں آئن اتھائیں میلاد تے، اوندے بعد ویندے ہوئے ایکسیڈنٹ تھی ڳئے۔ چھی ست ݙیہاڑے کومے اچ پئے رہ ڳئے، کل انہیں دا جنازہ ہا۔ تے اساں آہدوں کوئی تھوڑی جی ہوندی وی یاد تازہ تھی ونڄے، ہک نعت ہوندی وی مہربانی کر تے۔ تے ہک نعت وی، تے جیڑھا انہیں دی نعت دے دوران، کیونکہ او نعت خوان ہن، عاشق رسول ہن، انہیں دی نعت دے دوران جیڑھی نذر نیاز تساں دل کھول تے ݙیسو اتھاں، او ڄام صاحب دے طرفوں انہیں دے گھر بھیڄیسوں۔ او غریب نعت خواں ہا، لیکن ہا حضور دا نوکر۔ تے بھائی جان کوں میں آکھساں انہیں دی ہک نعت چلیسن، نذر نیاز وی دل کھول تے کریسو، جو یتیمیں دا اگر اپݨے طرفوں کوئی مدد تھیندی تاں آپاں کر ݙیسوں۔ ماشاءاللہ۔ سکھ لمبدی رہے عمراں ساری دیوں، سکھ لمبدی رہے عمراں ساری دیوں، حامی بخت سڑی ہے ماری دیوں، حامی بخت سڑی ہے ماری دیوں، سکھ لمبدی رہے۔ سبحان اللہ۔ عمراں ساری ڳیوم، حامی بخت سڑی ہے، ماری ڳیوم سک عرب دی رہ۔ او ہݨ، ہݨ آئے اساں کوئی سبحان اللہ نہیں۔ اے میرا چھیواں پروگرام ہے اڄ دا۔ پنجتن دے صدقے پنج پروگرام کیتے، پڑھے پڑھدا ٻیٹھاں۔ پر سبحان اللہ اتنا ہلی ہے۔ میں فرمائش نہ ہووے تاں میں چھوڑ ݙیواں۔ فرمائش نہ ہوندی تاں میں نعت چھوڑ ݙیواں، تہاݙی حالت ݙیکھ تے۔ سبحان اللہ نہیں میں آکھ سڳدا۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ تساں آپ آدھے ٻیٹھو۔ فرمائش جو تہاݙی، آکھو سبحان اللہ۔ تساں آکھو سبحان اللہ۔ او ہݨ ہے عیب پھول نہ توں، ہݨ عیب پھول نہ توں وے سوہݨا، خبراں لہے ڳݨ تول نہ توں، لکیا چور ودی دھݨ رول نہ توں، لکیا چور ودی دھݨ رول نہ توں، ٻدھی چور اوہا جو وساری ڳیوم، ٻدھی چور اوہا جو وساری ڳیوم، سک عرب دی رہ۔ او صابر کیوں نہ سدا سندھے والے میکوں، صابر کیوں نہ سدا سندھے والے میکوں، چھوڑیا ݙیکھ سڄݨ عیبوں کالی میکوں، سک دل دی رہی لاویں والی میکوں، سک دل دی رہی لاویں والی میکوں، آیا کھوجݨ ول ماری خواری ڳیوم، آیا کھوجݨ ول ماری خواری ڳیوم، سک عرب دی رہ۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، آخر دے وچ یقیناً جگر گوشۂ قبلۂ عالم، زینت اسٹیج، آپ الحاج قاری صادق رضا قادری صاحب دے ایصال ثواب واسطے یقیناً دعا وی کرویسن۔